ملکٹی اشکنڈا دے پدیا زیاد چڑو کا مہنگائی تیل کنڈا بے روزگاری ارا دیاڑی کرو کا مخلوق کے ارا غریب طبقے او کافی متاثر منگٹ دے پدیا ارا مہنگائی کرے چڑی ساٹھی ارا تٹ کرے خردنوش نہ کرے گڑا کو تو نور پٹرول ویلو کرے گڑا کرا ضرورت نہ او تے ہم کافی بڑا فنگٹیو تو حکومت ارا برساٹھی مخلوق نہ امید حکومت امو جوان وڑا ٹرے لیکن امو مہنگائی امون مرساٹھی تو ارا غریب طبقے ارا مزدور او مایوس مرساٹھی دے پدیا اور سوراب شارٹی ہم ارکنڈا بور برنج سیتن اوار ایلو ام روزمرہ ٹی استعمال مرو کا گڑا کم کافی مہنگا مسنو دا ارا مہنگائی داڑان کاروباری ارا حضراتا کو اوم کافی متاثر مسنو ببو نن گڑاس کاروباری حضراتا تو ایتو گپ کینے ختم مرو ارا مہنگائی اری ختم مرو لیکن دا سو کے بعد زیادہ مسن مہنگائی پہری سستا بوتا انو گرانی باز گرانی چھ بگوشن باز گرانی ہم بے یک کریٹی مستری یک کریٹی 1500 یک کریٹی کسانی 1000 روپئی چی کسا بھی دیں مثلا کسانی ہم 120 تے مستری ہم 160 روپی ہم وقت ہمیں دیں گا برابر نہ کنا باز گرانی ہر چی گرانی 110 تک 120 تا دیں گے اسے کرا برابر بیما جی ویچ بارے بر تمہ پھسا ارا پیسے یا کو او سلی سنو غریب تو یہ انتا بائی از سر بسونی مالو سی کسور زیادہ 180 مس پہ بھی مہنگا مس موڑی مخلوق ہوا کہ صحیح 200 مس 250 مس داسا تو 800 گرام 500 مس سنے کلو برے برفک نم خنارے کے ارا وڑے ٹی ارا چونکا دکان تیا کاروبار کرو کیا سبزی والا کی اکی عوام ارا وڑے ٹ کرے دا مہنگائی نہ زیادہ ٹی بسن اور اوتا کرے کاروبار اوتا کرے ارا روزمرہ نارا زندگی او اخا متاثر مسنے اور اوتا اندا ایتو گپا کا سور کے حکومت بلوچستان اوندا خواست کرر کے خدارا حکومت بلوچستان مہنگائی کنٹرول کرنی کن زود قدم عرفے اور ارا بور پیشنا ملکا کے قدروں کے تاکہ نہ مخلوق خوشحال و زندگی استعمال کرتے کر کیمرہ مین محمد نعیم ریکی دونوار سراج ریکی واش نیوز ضلع سوراب